ضلع کیچ ءِ تحصیل دشت بلنگور ءَ گوستگیں توپانی ہورانی سوب ءَ بازیں تاوانے بوتہ۔ مھلوکانی چاردیواری، لوگ ءُ جاگہ، مسیت، حفاظتی بند اثرمند بوتگاں۔ اے درگت ءَ صوبائی مشیر پی ایچ ای لالا رشید دشتی ءَ ڈپٹی کمشنر کیچ حسین جان ءَ گوں گند ءُ نند کت، مھلوکانی کمک کنگ ءِ لوٹ کت۔ اے ساعت ءَ صوبائی مشیر لالا رشید دشتی ءَ وش نیوز ءَ گوں گوشت۔ کارے نہ کتہ، بلے ہرچی کہ مئے گنجائش ءَ بوتہ ءُ ہرچی بوہگ ءَ اِنت۔ ما اولی روچ ءَ مخلوق ءَ را تمبو داتہ، راشن داتہ، زی ءَ تک ہم بازیں جاگہاں راشن داتہ، تمبو سر کتگ اَنت۔ ءُ دومی کہ تو روڈانی گوشئے، مروچی ہم ما ہمے مسئلہ ءِ سرا اتکگ ایں ءُ بل کترینز روڈ ایں، آ پرشتہ ءُ ہراب ایں، مخلوق ءَ گوشتہ ما آئی ءَ را انشاءاللہ مرچی بیگاہ تک، باندا سہب ءَ تک، باندا روچ ءَ تک استیں بلڈوزر شفٹ کنگ ءَ آں اودا۔ آ روڈ ءَ پک کناں۔ پدا ساتھ ساتھ ہمے بلڈوزرانی سرا ہمے آپ کہ اتکگ ءُ مخلوق ءِ گسانی توکا پترتگ اَنت، تو ہما بندات بوتگ اَنت، حفاظتی آہاں برتہ، کوشش کناں کہ آہاناں بہ بنائیناں ءُ بلڈوزر راہ بدیاں۔ ما ایمرجنسی بنیاد ءَ گوں ڈپٹی کمشنر ءَ منی انوں گپ بوتہ ءُ اودا ایم ایم ڈی ءَ گوں من گپ بوتہ، ما آہاناں گوشتہ کہ منا سے بلڈوزر ایمرجنسی طور پر فوراً یا باندات ءَ تک، پوشی ءَ تک اشاں شفٹ بہ کنیں کہ مخلوق ءِ مسئلہ مسائل ما کم بہ کنیں۔ گند ءُ نند ءَ ڈپٹی کمشنر کیچ حسین جان ءَ صوبائی مشیر لالا رشید دشتی سدکی دات کہ بلنگور دشت ءِ بندیں راہانی پچ کنگ ءِ واستہ ڈوزر دیم دیگ ءُ راہ پچ کنگ مھلوکانی کمک کنگ بیت۔ عکس کش امجد مراد ءِ ہوریا، ماجد صمد، وش نیوز، تربت، کیچ۔